لما كل ولي قلب نعره تکبیر نعره رسالت نعره حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت بوازے بلند تر صلوات بانی مجلد دین بزرگان دنیا تو رخصت فرما کر انہاں دے درجات دی بلندی واسطے اونچی صلوات پڑھو پاک ذات تے بزرگو جوانو میری ماما بہنا اجازت ہے میں اپنی نوکری پاک شروع کراں میں اکھے اللہ دا نت تدا کرے نا تے سونے محمد دی سنا کرے نا اللہ دا نت تدا کرے نا سونے محمد دی سنا کرے نا علی دا نام لے کے ہن چھڈا میں اپنی ماں نو دعا کرے نا اج ولاد لکھا ولی تھا گئے میں گوارے سمجھنا صحیح لکھا گئے اج ولاد لکھا ولی لکھا گئے میں گوارے سمجھنا صحیح لکھا گئے میں کلام نال تیرا جب جو لکھا بارو کعبہ تو علی لکھا گیا اج محبت عقیدت دین تا کرے سا منافق دکما تلون دھلے سا اج محبت عقیدت دین تا کرے سا منافق دکما تلون دھلے سا یہ تائی فواد زلکی میری پڑسا قصیدے تے نارے مرے سا بہار پہ با میں پائے اولاد
پاک ہزار اللہ تسی تو سناوا توجہ ہے درود پڑھو بزرگاں.